دعا برائے ظہور امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ھذا الزمان وکل زمان ولیا حافظا قائدا ناصرا تسکنہ ارضک وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد۔ یا مولتی یا سیدا، یا مولتی یا سیدا۔ الٰہی عظمت آل محمد دا واسطے وارث زمانہ دا جلد ظہور فرما۔ یوسف صیاد دے نعلین چمݨ دے قابل بݨا۔ جتنے ماتمی پریشان ہن، پریشانیاں دور فرما۔ مقروض ہن، قرض ادا فرما۔ علی اکبر دی جوانی دا صدقہ جملہ مومنین دے جواناں دی زندگی دراز فرما۔ وسدے رہون گھر، وسدے رہون ویہڑے، جتھاں جتھاں بادشاہ حسین دا ذکر ہوندے۔ اے مالک، ہریرہ عباس دے زبان کلامی تاثیر عطا فرما۔ بھائیاں دے جوڑ سلامت فرما۔ جتنے ماتمی عزادار، سادات، غیر سادات، ملت دے شہداء، اس علاقے دے جتنے مرحومین ہن، حاضرین مجلس دے جتنے مرحومین ہن، بالخصوص بوانیان دے جو مرحومین ہن، 14 دا خالق درجات بلند فرما۔ جتنے آئے ٻیٹھے ہن، ذکر دا صدقہ مالک نیک حاجات پورے فرما۔ نازک دور اچ ہر مومن مسلمان دے پردے دی محافظت فرما۔ مذہب حقہ دی محافظت فرما، ذکر شبیر دی محافظت فرما۔ ایں آستانے کوں تا قیامت آباد فرما۔ ستویں بادشاہ دی اوکھی قید دے واسطے جتنے ماتمی بے جرم قید ہن، مالک قیداں رہا فرما۔ جتنے بیمار ہن، اس بیمار دے واسطے جیندی بیماری دا ناں ہے غیرت۔ میں بسم اللہ کراں، جیڑھا 40 سال ماں دے برقعے کوں رت روندا رہے، جیندا جگر پھٹ ڳیا، خون اکھاں توں وہہ پیا۔ مالک بیمار مومنین کوں صحت کاملہ عطا فرما۔ جتنیاں جھولیاں سکدیاں ہن، اس بی بی the غربت دے واسطے جیڑھی 11 محرم دے ݙینہہ جھولی آلا کربلا دی تپدی ٻلدی ریت تے سما کے ٹر پئی۔ او چھوٹی اولاد آلے فطرت ہے، قیام گھر دی مستور ہووے۔ بھئی جݙݨ جھولی چ ہووس پتر، پورا زندگی ہووی، اپݨے ویڑھے چ کم پئے ونڄس، ماء دی فطرت ہے، ماء پتر سما کے ٹردی اڳاں ہے۔ ݙیہدی اتھائیں ہے جتھاں پتر ہوندا ہے۔ بیمار آہدے 11 محرم دے ݙینہہ کربلا دے میدان اچ جݙاں محمل ٹرن، محمل اڳاں ٹردے آئے، میری ماء پچھاں ݙیہدی ہے۔ رو رو کے پچھیا، اماں پچھاں کیوں ݙیہدے ہو؟ بی بی فرمیندن، ماء مر ونڄی، جھولی دی راند اتھائیں سمائی ویندی ہاں۔ میݙا ساری زندگی دا مسافر ٻچڑا ہے۔ دنیا تے آئے تے میں وطنوں ٹری ہاں۔ بی بی آہدے، سجاد میں تے رڄ کے چایا ہی کوئی نہیں۔ ماواں اللہ دی عدالت چوں ٻچڑے پن کے منگدیاں، جیندا واسطہ ݙے کے، تہاݙی لڑھدی انج دی قسم ہے، جیندا واسطہ ݙے کے ماواں پتر منگدیاں، کربلا دے میدان چوں او ماں روندی ٹر ڳئی۔ جنہاں کوں ݙتے نہیں، زندگیاں دراز فرما۔ بالخصوص دعا ہے مالک ذاکر بھائی ہریرہ عباس کوں ماتمی بیٹا عطا فرما۔ ہر ممبر تے دعا منگدا، مالک جتنے تک ہے ماتمی عزادار کوں موت نہ ݙیویں، جتنے تک دھیاں بھیݨاں نال رلا کے او جا نہ ونڄ ݙیکھن جتھاں دھی ہس نو قدماں تے، بھیݨ ہئی 70 قدم تے، چھوٹی اولاد آلے ہر ضرب تے دھی خنجر اچ ہتھ پیندی ہئی۔ قاتل ہٹا چھوڑیندا، آہدی ہئی نہ مار اڳے زخمی ڈھیر ہے۔ ظالما اکبر دے بعد غریب چوکھا جیوݨے، تھوڑی دیر بعد ہی آپے مر ویسی۔ ونڄ ݙیکھ او نگری، ونڄ ݙیکھ او بازار، جتھاں ٻہہ ٻہہ کے ٹردی رہی۔ ونڄ ݙیکھ او ڳلیاں جنہاں دیواراں تے متھا رکھیا، دیوار دا رنگ تبدیل تھی ونڄیا۔ ہر موڑ تے آہدی رہی ہے، ہݨ ݙیو چا۔ مسلمانو، اڳلے موڑ تے ولا ݙیساں، میں تہاݙے نبی دی دھی دی دھی۔ میݙی ماں دا جنازہ ادھی رات کوں چا۔ جݙاں شام اچ اڄڑ کے ولی مدینے آ کے نانے دی قبر تے جھݨ پئی، دھیاں آلے دھی جھݨی ہے، نبی دی قبر ہلی ہے۔ قبر اچوں آ کے تھک پئی۔ میری دھی، توں تاں آہدی نہ ویں میں بھرا دی عادتی بھائیوال ہاں۔ رو کے آہدی ٻیٹھی، نانا، زمانے دا دستور ہے، پیو دے بدلے پتر ݙیندن۔ تیݙی قسم ہے، میں کائنات دی پہلی دھی ہاں جیڑھی تہاݙے بدلے ودی ݙیندی ہاں۔ نانا، ہک لحظہ قبر توں ٻاہر نہ ݙیکھ، تیݙی قسم ہے، بھراواں دے بعد تیݙی امت میکوں ٻہوں مارے۔ نانا، میݙا سر زخمی، میݙے باقر دا ڳل زخمی، میݙے سجاد دی کنڈ زخمی۔ روندی توں ودی ہاں 1650 میل دے پندھ اچ۔ تیݙی نبوت دی قسم ہے، عیسیٰ نبی دے امتی ݙیندے آئن، تیݙے لہہ گھندے آئن۔ اے کریں تے ہک سطر آہداں، رو رو کے آہدی ٻیٹھی، میݙی غربت ݙیکھ۔ تیں جئیں نبی دی نواسی آیم، تیݙی قسم ہے، منگدی برقع آیم، مریندے پتھر آئے۔ روندی اکھاں نال منگ دعا، شالا وارث جلدی آوے۔ سادات دے ویڑھے وس پوون، شالا او چھاں تے ول آوے۔ جیڑھی 11 دے ݙینہہ زخمی لاش نال وعدہ کر ٹری ہئی، سردار تیݙا جبرائیل دے پراں تے سوار ہوݨا سوہݨا۔ تیݙا ملائکہ دا جھولا جھلاوݨا سوہݨا، میں اڄ ݙٹھی ویندی ہاں تیکوں دھپ تے۔ میں وعدہ کریندی پئی ہاں، جتنے تک جیساں چھاں تے نہ ٻہساں۔ شالا اوندیاں رسیاں کھل پوون۔ جیڑھی ہݨ آہدی پئی ہے، بابا میکوں شام دے لوگاں توں بڑا ݙر لڳدے۔ صلی علی محمد و آل محمد۔ صلوات سارے صاحبان بآواز بلند پڑھ۔ ذکر پاک دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ 12ویں بادشاہ دی صحت و سلامتی واسطے صلوات سارے صاحبان پڑھو۔ نعرۂ تکبیر، خالق اکبر دا نام بآواز بلند، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، یا علی، یا علی، پھر بھی بآواز بلند نعرۂ حیدری۔ حسینیت، یزیدیت، اہل بیت دے جمیع دشمنان تے لعنت بے شمار۔ جناب سیدہ دے دشمناں تے لعنت بے شمار۔ صلوات سارے صاحبان بآواز۔ بخش دیتا ہے گناہ عظیم بھی لیکن، کوئی انتظار نہیں۔ اپݨی ہر مجلس دی ابتدا وحدہ لا شریک دی وحدانیت توں کردے۔ ٻہوں وݙا کریم ہے 14 دا خالق۔ بخش دیتا ہے گناہ عظیم بھی لیکن، ہماری چھوٹی سی نیکی بھی سنبھال رکھتا ہے۔ ہم اکثر جسے روشنی میں بھول جاتے ہیں، وہ تاریکی میں بھی ہمارا کتنا خیال رکھتا ہے۔ دیر سے آؤں جب میں میری ماں کی طرح، میرے رزق کا حصہ بھی سنبھال رکھتا ہے۔ جن کے گھروں میں دیے نہیں، ان کے لیے فضا میں چاند ستارے اچھال رکھتا ہے۔ محبت اپنی مخلوق سے کمال رکھتا ہے۔ وہ ایک خدا ہے جو 14 کے صدقے میں ہم سب کا خیال رکھتا ہے۔ پہنچی وہ 1.25 لکھ نبی جیندی تعظیم کرن، اوکوں آہدن محمد مصطفیٰ۔ محمد مصطفیٰ جیندی تعظیم کرن، اوکوں آہدن جناب سیدہ۔ تے چادر تطہیر سر تے رکھ کے جیندی جتی بتول جوڑے، اوکوں آہدن علی مرتضیٰ۔ قبلہ لوگ آویں نا جناب محمد مصطفیٰ دے کول، آقا، تہاݙا علی بادشاہ نال کیا رشتہ ہے؟ فرمیندن، علی میݙا بھرا ہے۔ لیکن اوہے لوگ وت حسنین دے بابے کول آویں نا، آقا، تہاݙا محمد مصطفیٰ نال کیا رشتہ ہے؟ حسنین دا پاک بابا فرمیندے ہن، میں محمد مصطفیٰ دے غلاماں وچوں ہک غلام ہاں۔ جلدی نال واپس آویں نا، آقا، تساں آہدے ہو علی میݙا بھرا ہے۔ علی فرمیندن، میں رسول دا نوکر ہاں۔ جیڑھے تھکے نہیں ٻیٹھے، نبیاں دا سردار فرماوے، علی تاں ودا ݙیندا ہے حیا دا درس، تہاکوں شرم نہیں آندی؟ کہیں کہیں نوکراں کوں دھیاں ݙتیاں۔ سلامت رہو۔ تمیم قبیلے دے لوگ زکوٰۃ نہیں ݙیندے۔ میں مشورہ ݙتا، انہاں دے عورتاں مرد دربار وچ۔ ہک شخص دی نگاہ پئی ہک مستور تے، جیڑھے توجہ کیتی ٻیٹھے ہو۔ مستور دے پاسے ݙیکھ کے آہدے، توں شادی شدہ ہیں یا باکرہ؟ او مستور ایندے پاسے ݙیکھ کے آہدے، محمد مصطفیٰ دے دربار وچ رسول دے منبر تے ٻہہ کے میݙی اجازت دے بغیر تیں میݙو ݙٹھا کیوں ہے؟ سلامت رہو۔ آہدے، غلطی ہو ڳئی ہے۔ مستور آہدی، غلطی تیݙی سوچ اچ نہیں، غلطی تیݙے خون اچ ہے، غلطی تیݙے انتخاب اچ ہے۔ شادی کیوں نہیں کیتی؟ مستور آہدی، او ہے میݙا اپݨا ذاتی فیصلہ۔ میرے ترے سوال، جیڑھا جواب ݙیسی میں اس نال کرساں عقد۔ اے مستور دے پاسے ݙیکھ کے آہدے، تیرے سوالاں دے جواب بندے ڈھیر ٻیٹھن، ڈھیر چا ݙیون، کیندے کیندے نال عقد کرسیں؟ جنہاں کوں مالک زباناں ذکر واسطے ݙتی ہن، ایندے پاسے ݙیکھ کے آہدے، توں ڈھیر آہدا، میکوں تئیں بھرے دربار اچ ہک مرد ہی نظر نہیں آندا۔ سلامت رہو، میں بسم اللہ کراں۔ سوال کیڑھے ہن؟ مستور آہدی، میݙا پہلا سوال ہے، ماں دے شکم اچ ہم تے کیا ہم؟ خاموشی چھا ڳئی۔ آہدن، ݙوجھا سوال ݙس۔ مستور آہدی، دنیا تے آئی ہاں تے کیا ہم؟ پہلے توں زیادہ خاموشی ہو ڳئی۔ آہدے، تریجھا سوال ݙس۔ تریہے سوالاں دے جواب تے کوئی کٹھے ݙیندے ہیں۔ مستور آہدی، او کیا چیز ہے جیڑھی اس وقت میرے کول موجود ہے مگر غائب ہے؟ خاموشی ایویں ہو ڳئی جیویں تہاݙے تے میرے درمیان اچ ہو ڳئی ہے۔ مجبور ہو کے قبلہ بندہ اتھاں بھیجا نہیں جتھاں بھیجݨا ہانے۔ حسنین دا پاک بابا دربار اچ آیا، سخی مستور دو ݙٹھا نہیں۔ اشارہ کر کے فرمیندن، خولہ بنت جعفر ابن قیس توں ہیں؟ میں بسم اللہ کراں۔ نال آلی دا مونڈھا ہلا کے آہدی، ایں ناں دا تے صرف میکوں تے میری ماں کوں پتہ ہے۔ لڳدا ایویں جو محمد مصطفیٰ دا حقیقی وارث ایہو ہے۔ سلامت رہو۔ سخی فرمیندن، سوال ہی ݙساں تے جواب ݙساں؟ مولا نہیں، سوال میں ݙسیساں، جواب تساں ݙسائے۔ مولا میرا پہلا سوال ہے، ماں دے شکم وچ ہم تے کیا ہم؟ حسنین دا بابا فرمیندے، توں ماں دے شکم وچ ہاویں، چھیواں مہینہ گزردا پیا ہا۔ تہاݙے علاقے چ قحط پئے ڳئی، بکھ پئے ڳئی۔ تیݙی ماں شکم تے ہتھ رکھ کے آسمان دو ݙٹھا، مالک ایہو جئی اولاد پیا ݙیندا ہے جیندے دنیا تے آوݨ توں پہلے قحط پئے ڳئی ہے۔ جیڑھا ہݨ تک نہیں ٻولا، میں بسم اللہ کراں۔ حسنین دا پاک بابا فرمیندے، جیڑھا تیں ماں کوں شکم وچوں جواب ݙتے او توں ݙسیسیں یا میں ݙساں؟ ٻہوں جیوو۔ مولا تساں ݙسو۔ بادشاہ فرمیندن، تیں ماں کوں شکم وچوں جواب ݙتا۔ اماں انج نہ آکھ میں او ہاں جیڑھا اللہ دے نبی دے وصی دا حرم بݨساں۔ مولا میرا ݙوجھا سوال، دنیا تے آئی ہیں تے کیا ہم؟ سخی فرمیندن، تیݙی ماں تیکوں کلمہ پڑھائے۔ مولا میرا تریجھا سوال، او کیا چیز ہے جیڑھی میرے کول ہے تے غائب ہے؟ حسنین دا پاک بابا فرمیندے، تیݙی ماں او کلمہ ہک تختی تے کُنندہ کر کے تیݙے سر دے والاں چھپا چھوڑے، جیڑھا ہݨ وی موجود ہے۔ بھرے دربار اچ آہدی، مولا ݙکھاواں؟ فرمیندے، نہیں، اتھاں رش ڈھیر ہے۔ میں نہیں چاہندا جو تیݙے سر دے والاں تے کہیں غیر محرم دی نگاہ پوے۔ میں بسم اللہ کراں، روندے تے توں ہیں جیڑھا عام مستور دے سر دے وال کہیں غیر محرم کوں نہیں ݙکھاوݨا چاہندا۔ اللہ ڄاݨے اوندیاں اپݨیاں دھیاں۔ پردے سلامت ہوندے۔ اڄ توں تقریباً 38، 40 سال پہلے بس ہک سطر فضیلت دی، مومن دا مقام تے وت ہک سطر مصائب دی۔ اربعین دے دوران ہک زوار روایت کریندے، تقریباً 2، 2:30 وڄے انہاں حرم دی روشنی بند کر چھوڑی، جو جتنے زائر ہن حرم چھوڑ ݙیون تے اساں حرم بند کر چھوڑیسوں۔ خادم آہدن، کجھ دیر دے بعد اساں ݙٹھا ہک 34، 35 سال دا جوان ہے، حرم دی ڄالی نپ کے مظلوم دی قبر تے روندا ٻیٹھے۔ او جیڑھی سوٹی چائی کھڑے ہن، آہدے ݙو دفعہ میں ایندے اتے لائی، اوکوں محسوس نہ تھئی۔ تریجھی دفعہ میں ذرا سختی نال زائر حرم دی ڄالی چھوڑ کے مظلوم دی قبر دو ݙٹھا، رُنے۔ آہدے، مولا میں پریشان نہ، میں ناراض نہ ہاں۔ میں مولا الحمدللہ پڑھی، میکوں اتھاں مارا نے جتھاں تیݙی دھی کوں مارا نے۔ میں بسم اللہ کر، پردے سلامت۔ او بسم اللہ۔ خادم آہدے، میں گھر لڳا ڳیا، عالم خواب وچ ݙٹھم ہک زخمی ہے، جیندے زخم وچ زخم ہن۔ آہدے میرے پاسے ݙیکھے، میرے پاسے، ایندے پاسے ݙیکھ کے فرمیندن، میکوں پہچاݨیا ای؟ خادم آہدے، میں تیکوں نہیں پہچاݨیا۔ فرمیندن، ایہو جیہاں زخمی کݙاہیں ݙٹھا ای؟ آہدے، سُݨی وداں مگر ݙٹھا نم۔ کتاباں چ پڑھم، علماء توں سُݨم جو کائنات دا غریب، سب توں وݙا مظلوم حسین ابن علی، جیندے زخماں چ زخم۔ میں بسم اللہ کراں۔ سُݨی وداں، ݙٹھا نم۔ اس غریب دی آواز، اوہو پتر مویا، اوہو بھراواں مویا، حسین میں آں۔ ویݨ قبول ہونے۔ فرمیندن، اے ݙس، ایہو جئیں زخمی کوئی مریندے؟ آہدے مولا کئیں مارے؟ فرمیندن تئیں مارے۔ آہدے مولا میݙے ہتھ نہ ترٹ پوون، میں تاں سارا ݙینہہ حرم وچ۔ فرمیندن یاد کر، اڄ مارئی۔ آہدے مولا میکوں یاد نہیں پیا آندا۔ فرمیندن جس ٹائم تساں حرم بند کیتے تے ہک زائر کوں چھڑی ماری ہاوی۔ آہدے مولا میں تاں زائر کوں ماری۔ فرمیندن میݙی کنڈ پچھوں ول آ۔ جیڑھے غریب دی غربت تے روندے ٻیٹھو، فرمیندن میݙی کنڈ توں چولا چا۔ جیڑھا کنڈ توں چولا چائس، اتے زخماں دے اتے سوٹی دا نشان چھاپا۔ آہدے مولا میں تاں اوں زائر کوں مارا ہے۔ فرمیندن مریندا اوں کوں رہیں، جھلیندا میں ریہاں۔ پتہ ہئی جو آہدا کے پیا، مولا رزق منگدا پیا ہوسی، دولت منگدا پیا ہوسی۔ فرمیندن او میݙے نال میݙے ݙکھ پیا ونڈیندا ہا۔ پردے سلامت ہونے، مولا آہدا کے پیا؟ رو رو کے آہدا پیا، مولا لبنان چوں دھیاں نال گھن آیاں، ٻڈھڑی ماں نال گھن آیاں، بھیݨاں نال گھن آیاں، مولا لکھاں دی کروڑاں دی تعداد دی زوار آئے ودن، جنہاں دی چھوٹی اولاد ہائے کر چھوڑے۔ مولا پچھݨ ایہو کجھ آیاں، ہر کوئی آئے، او دھی وی آئی جیڑھی تیݙے سامݨے مریندی رہی۔ کراں، میں بسم اللہ کراں، پردے سلامت ہونے۔ او دھی وی آئی، جیکوں تیݙے سامݨے مریندے رہے۔ ݙکھاں دی ابتدا ہئی محمد مصطفیٰ دی دھی۔ حکم ݙتا ہے، زندگی دا آخری ݙینہہ، امیر کوں سامݨے ٻہائی ٻیٹھی ہے، وصیتاں ٻیٹھی کریندی ہے۔ یا علی، میݙی اے بابے دو تیاری، میݙیاں چند وصیتاں۔ میݙے جنازے تے او نہ آون جیڑھے بابے دے جنازے تے کوئی نہ ہن۔ او نہ آون جنہاں دے دربار اچوں میں روندی ولی آں۔ میݙا جنازہ راتی چاویں، قبر دا نشان ہک نہ بݨاویں۔ میݙی قبر تے آویں، قرآن سݨاویں، میݙے دھیاں پتر گھن آویں۔ مزاج بہتر ڄاݨدے، حسن نہ آوے تاں مزاج دا امیر ہے، عالیہ نہ آوے تاں پردہ دار ہے۔ جنہاں دی چھوٹی اولاد ہے، ہائے کر چھوڑے، رو رو کے آہدی ٻیٹھی، حسین توڑے ستا پیا ہووے، ہاں نال لائی آویں۔ میݙی قبر تے سما چھوڑے، میݙے ݙکھاں دے علاج دا نام ہے حسین۔ درجات بلند ہون۔ علامہ وزیر حیدر نجفی ہک وصیت ایہو جئیں کیتی اس، جیݙے بہادر ہن، کئی دفعہ اٹھے ہن، وت ٻیٹھے ہن۔ بی بی آہدے، یا علی، میݙے بابے دی شریعت ہے، تلقین دے ٹائم میت دے بازو ہلائے ویندن۔ ہائے کر چھوڑے، محمد دی دھی آہدی، میݙے بازو ہولے ہلاویں، میکوں قنفذ دے تازیانے کھا ڳئے۔ میں بسم اللہ، میݙے بعد شادی کراہے۔ سیدہ، تہاݙے بعد تے شادی؟ بی بی آہدی ہے، ضرور کریں، میݙے بھرا کوئی نہ ہن، لوگاں میکوں گھر آ مارݨے۔ روندے تے توں ہیں، جیندے بھرا کوئی نہ ہن، اوکوں گھر مارݨے، جیندے 18 ہن، اوکوں چھتری بازاراں اچ مارݨے۔ بھیݨ قبول ہونے۔ ہݨ تساں ونڄو، میں دھیاں پتر نال کجھ ڳالھاں کرنیاں ہن۔ بھائی مومن وݙی دھی کوں سݙس، بی بی آہدے تبرکات آلے صندوق دا دروازہ کھول، سامݨے آلی ڳنڈھ چا، اماں میݙا حسن جوان، حسین جوان، چھوٹے چولے کہندن۔ بی بی فرمیندن، میݙے بعد بابا کریسن شادی، نال ام البنین دے، لوک مترائیاں ماواں کوں ماسی سݙیندن، تساں ماں سݙاہے۔ اوندے بطن اطہر اچوں پنج اولاداں دنیا تے آسن، چار بھرا، ہک بھیݨ، ہک بھرا دا ناں حسن عباس۔ میݙی دھی چولا ای پواویں، سڄا مونڈھا ای چمیں۔ چھوٹی دھی دا سر چم کے آہدے، چولا ای پواویں، کھٻا مونڈھا ای چمیں، آکھے، غازی، اماں سلام ݙیندی ہاوی۔ عباس، اماں پئی آہدی ہاوی، توڑے میݙا ہک ہتھ زخمی ہا نا۔ غازی، میں ہک ہتھ نال تیݙے چولے بݨیندی رہی ہاں۔ شریف کنڈ سنڄݨیندن، میݙا حسین غریب ݙاڈھا۔ نوکراں، ݙوجھی ڳنڈھ چا۔ اماں رومال ہے، سنبھال کے رکھے، ایݙا قیمتی تے نہیں۔ مخدومہ فرمیندن، جݙاں شریفاں تے وقت آندے، مٹی سونے توں مہنگی ملدی ہے۔ 61 ہجری 10 محرم، کربلا دا میدان، تیݙے زخمی بھرا دا ہک مہمان ہوسی، جیندی پیشانی پھٹی ہوئی ہوسی۔ شبیر خیمے دے در تے آسی، عالیہ بھیݨ، کوئی کپڑا ݙے، میں مہمان دی پیشانی دا خون بند کرینداں۔ او دھیاں آلے، رو کے آہدی ٻیٹھی، عام کپڑا نہ ݙیویں، ایہو رومال ݙیویں۔ آکھیں، حر بھرا، اماں سلام ݙیندی۔ چھوٹی اولاد آلے ساریاں دے ہتھ حسن بادشاہ دے ہتھ رکھے۔ تے حسین دا ہتھ نپ کے دھیاں آلے دھی دے ہتھ تے رکھس۔ اماں، دھیاں دیاں پارتاں پتراں کوں ݙیندیاں ہن۔ حسین مرد ہے، میں کتھاں کتھاں دھیان کریساں؟ بی بی آہدے، جیڑھی پارت میں ݙیندی پئی آں، دھیان کریں، میݙے غریب کوں تریہہ ٻہوں لڳدی۔ راتی سڄے کھٻے جام پاݨی دے بھر رکھدی ہے۔ بی بی آہدے، لال نانے دی قبر تے ونڄو، دعا منگو۔ ݙوہیں بھرا نانے دی قبر تے آئے، عمامے لتھے ہوئے۔ ݙو ݙو رکعت نماز پڑھی۔ سب توں پہلے حسن نانے نال مخاطب تھئے، نانا، اماں بیمار ہے۔ جیویں پاسے نال کھڑا کربلا دا غریب، بھرا دے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، ویر ہٹ ونڄ، توں امیر ہیں، میں غریب ہاں۔ جوانی نصیب ہووے۔ آہدے، ویر، امیراں کوں منگݨ دی راہ نہیں آندی، نانے کوں میں ݙسینداں میری ماں کتنی زخمی۔ آہدے، نانا، توں آہدا ہوئیں اساں مدینے دے سردار ہیں، مدینے والے سارے رعیت ہن۔ حسین ہکے ڳل دا جواب پچھݨ آئیں، کیوں ماریا نے ساݙی امڑی کوں؟ تے ساݙے گھر وچ نانا آ کے، نوکرا، میں بسم اللہ کراں۔ جوانی نصیب ہووے۔ آہدے، نانا، جیڑھے دروازے تے رکدے ہاوے، اتھائیں اچا ٻولیندے رہے ن، بھائیں لیندے رہے۔ آہدے، نانا، تیݙی قسم ہے، جیڑھے ہتھ چمدیاں چمدیاں رڄدا ناویں، اڄ پاسے توں نہیں چھڈ۔ بھیݨ قبول ہوندی۔ قبر اچ آواز، ول ونڄو، یتیم تھی ڳئے ہو۔ ݙوہیں بھرا دوڑدے آندن، حسن پچھوں ہے، حسین اڳوں ہے، دروازے تے آئے ہن، سامݨے دائی، اماں، ساݙی ماں۔ بی بی آہدی، ماں آرام پئی کریندی ہے۔ حسن چپ ہے، حسین چند قدم پچھے چائن، آہدے، مدت گزری ساݙے دروازے تے، میݙے ݙیکھ، میں حسین ہاں۔ اماں نانے دے ڳئے آئے، نانے آکھے، ول ونڄو، یتیم تھی ڳئے ہو۔ بی بی آہدے، ماں آپ منع کر ڳئی ہے۔ تیݙی لڑھدی ہنج دی قسم ہے، اندروں آواز ہے، نہ روا، اے میݙا غریب ٻچڑا۔ بی بی آہدے، نہ روا، اے میݙا مسافر ٻچڑا ہے۔ اندر آئن، حسن ملا ہے، حسین ملدا ودا، ماں دی اکھاں بند ہو ڳئی۔ جیڑھے جوان بھراواں دے بھرا ٻیٹھے، بھرا اوندے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، یقین ہو ڳئے، توں امیر ہیں، میں غریب ہاں۔ آہدے، ویرݨ کیویں؟ آہدے، اماں تیکوں ملی ہے، میکوں نہیں ملی۔ آسی شام غریباں دی رات، میں وی نہ ملساں۔ عبداللہ ابن عباس روایت کریندے، جیڑھے ویلے امیر ویہڑے چ کہیں پاسوں دھیاں روندیاں پئیاں ہن، کہیں پاسوں پتر روندے پئے ہن۔ سیدزادے، روو مگر اچا نہ روو۔ کیوں بابا؟ فرمیندن، مدینے دے لوک پچھدے ہن، یا علی، تیریاں دھیاں ہن یا کوئے نہ؟ فرمیندن، متاں تہاݙے رووݨ دی آواز مدینے دے لوک سݨ گھنن، جنہاں ماتم کرݨا۔ عبداللہ آہدے، ݙیہدا ریہاں رکیندے رہن، میں ݙیہدا ریہاں رکیندے رہن۔ جیڑھے ویلے غسل دے مراسم شروع ہوئے، عبداللہ آہدے، میں ݙٹھا کائنات دا بہادر امام ماتم ودا کریندا۔ ہکل مار کے آہدے، یا علی، ہݨے رکیندے ودے ہاوے، ہݨ آپ ماتم کیوں کریندے ہو؟ جنہاں سر دا پرسہ ݙیوݨے، رنے امیر، سیدزادے رووݨ تاں کے کراں۔ پورے 95 ݙینہہ نہیں ݙسیندی، میݙا پاسا زخمی ہے۔ او میکوں نہیں ݙسیندی، میݙا پہلو میݙیاں دھیاں تبدیل کریندی ہے۔ کر نہ ماتم نوکراں، نہیں ݙسیندی، سڄے ہتھ نال تسبیح۔ نوکراں، میں بسم اللہ کراں، مل ڳیا غسل، ݙے کھڑے کفن، دعا منگی کر، شالا چھوٹی عمر اچ ٻچہ یتیم نہ ہووے۔ زوار صاحب، ݙو موقع بڑے اوکھے ہوندن۔ پہلا موقع، جݙاں جنازہ چیندن، اڳلی سطر پردے دے اندر ماواں بھیݨاں واسطے جنازہ چیندن۔ اس موقع تے سیاݨیاں مائیاں آہدین، جنازہ رکھو، اینکوں ماں دا منہ ݙیکھݨ۔ کجھ ݙینہاں بعد تاں ماں دی شکل ہی بھل ونڄݨا ہے، جنہاں ماتم کرݨا ہے۔ منبر دی قسم ہے، میت محمد دی دھی دا رووݨ والا حسین، ماں دے میت جھݨ اماں حسین سݙیندا ہئی۔ کوئی جواب نہیں آیا۔ جیڑھے جوان ٻیٹھے ہو، ماں دے میت جھݨ پئے رو رو کے آہدا ٻیٹھے، اڄ نہیں الویندی، آئے نال میݙے، کل میں وی نہ الویساں تیکوں ماݨ مدینے، ہائے مدفن۔ طوفان دا، میں کربل ناز کریساں، توں کفن وچھا۔ میکوں جی نوکراں، توں کفن وچھا۔ میکوں ساݙی اماں، جی نوکراں، توں کفن وچھا۔ میکوں ساݙی اماں، میں سر دے ٻاجھ۔ نوکراں، پردے سلامت ہونے۔ ݙوجھا موقع، جیڑھا میت دفنیندن، پہلی رات چھوٹے ٻچے کوں نہ بکھ دا پتہ ہووے، کوئی گھر نہیں جیکوں موت نہ ستایا ہووے، بھئی میں کچھ نہ کراں۔ کوئی گھر نہیں جیکوں موت نہ ستایا ہووے، ٻچے کوں نہ بکھ دا پتہ ہوندے، نہ پیاس دا پتہ ہوندے۔ جنہاں بیساکھ دا پرسہ ݙیوݨا ہے، ہو ڳئی دفن۔ سیداں دی دھی آہدی امیر سیداں کوں دفن کیتے۔ پہلی رات آئی ہے، بی بی آہدی امیر تہجد نماز شروع کیتی ہے۔ قیامت دا منظر آ، میں شہزادیاں دے بستر تے ڳئی ہاں۔ حسن ستا پیا، حسین نہیں لبھدا۔ آہدی یا علی لٹ پئے ڳئی ہے۔ سید آہدے وت ٻئی کیڑھی لٹ؟ بی بی آہدی حسن ستا پئے، حسین نہیں لبھدا۔ دھی آہدی میں ݙٹھے کائنات دا امیر جنت البقیع دو دوڑا۔ جنہاں بیساکھ دا پرسہ ݙیوݨا ہے، قیامت دا منظر آ۔ ماں دی قبر نال ایویں ستا پیا، جیویں ٻچے ماواں دے پاسے نال سم ویندن۔ قبر کوں ہاں نال لا کے آہدے اماں، او میری بابے دی امت توں ستائی ہوئی اماں، او میں